سامعين پروگرام سانگيڙن سار اوهان ٻڌو پيا ريڊيو پاڪستان مٺي جي اسٽوڊيوز مان. سامعين رمضان شريف جو ئي ڀلارو رحمتن ۽ برڪتن ڀريو مهينو جيڪو آهي اهو هاڻي اسان کان موڪلائي پيو ۽ تمام جلدي گذري ويو هي رحمتن ۽ برڪتن وارو مهينو ۽ سامعين اڄ جي جيڪا رات آهي اها تمام خاص رات آهي ۽ اڄوڪي رات ۾ جيڪي اسان عبادت ڪندا آهيون انهي جو ڪو به نعم البدل نه آهي جيئن اسان پهرين ئي پروگرام ۾ ذڪر ڪيوسين ته اڄوڪي رات ۾ جيڪا عبادت هوندي آهي ته اها هزار راتين جي عبادت کان به افضل ترين عبادت هوندي آهي سو هي رمضان جون جيڪي گهڙيون جيڪي پل هن رحمتن ۽ برڪتن ڀري مهيني جا جيڪي بچا آهن ته اسان کي ڪوشش ڪري انهن مان فائدو حاصل ڪرڻ گهرجي پنهنجي رب پاڪ جي اڳيان جيڪو آهي اهو سجدو ڏيڻ گهرجي نمازون پڙهڻ گهرجن ٻين جي مدد ڪرڻ گهرجي ۽ جيترو به ٿي سگهي ته هن برڪتن ۽ رحمتن ڀري جيڪو مهينو آهي ان مان اسان کي وڌ کان وڌ اسان فائدو حاصل ڪريون. سامعين اڄوڪي جيڪا ڀلاري رات آهي شب قدر جي رات هن ۾ جيڪو آهي اهو الله تعالي جا 70,000 جيڪي فرشتا آهن اهي زمين تي لهن ٿا ۽ اسان انسانن ۽ مسلمانن کي اهو جيڪو آهي آواز لڳائين ٿا ته آهي ڪو انسان آهي ڪو الله جو بندو جيڪو اسان کان ۽ الله کان پنهنجي مغفرت جيڪا آهي اها گهري ۽ الله انهن کي بخش ڪري ڇڏي. جيڪڏهن اسان اڄوڪي رات ۾ عبادت ڪنداسين، الله جي در تي جهڪنداسين، دعائون ڪنداسين، پنهنجي گناهن جون جيڪو آهي مغفرت کان بچڻ جي لاء ته انشاء الله تعالي الله سائين اسان کي اڄوڪي رات جي صدقي ۽ هن ڀلاري مهيني جي رحمتن جي صدقي اسان کي بخش ڪندو. او اڄ قدر جي رات آهي اڄ قدر جي رات آهي جاڳو هر هوشيار ٿيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو او اڄ قدر جي رات آهي اڄ قدر جي رات آهي جاڳو هر هوشيار ٿيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو. شب قدر جو شان پڙهه قادر سڏ قرآن ۾ قادر سڏ قرآن ۾. شب قدر جو شان پڙهه قادر سڏ قرآن ۾ قادر سڏ قرآن ۾. هزار مان کان هيء ڀلي آ هزار مان کان هيء ڀلي آ شاهه سندس شمار ٿيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو اڄ قدر جي رات آهي اڄ قدر جي رات آهي جاڳو هر هوشيار ٿيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو. اڄ قدر جي رات آهي ڪريو قدر هن رات جو ڪريو قدر هن رات جو. اڄ قدر جي رات آهي ڪريو قدر هن رات جو ڪريو قدر هن رات جو. مومن جاڳي جلسو ملهايو جاڳي مومن جلسو ملهايو نور خدائي نروار ٿيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو اڄ قدر جي رات آهي اڄ قدر جي رات آهي جاڳو هر هوشيار ٿيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو. بي بقا حياتي ڀروسو ناهي زندگيء تي ڀروسو ناهي زندگيء تي. بي بقا حياتي ڀروسو ناهي زندگيء تي ڀروسو ناهي زندگيء تي. وري ملي يا نه ملي وري ملي يا نه ملي اهڙو موقعو مزيدار ٻيو ٽڪيٽ ملندا جنت جا سڀ حورن جا حقدار ٿيو اڄ قدر جي رات آهي.